بسم اللہ الرحمن الرحیم فضائل صدقات سے ہم شد رمان میں صلی اللہ علیہ وسلم کا امین شیر امور حب الدنیا راس کل خطیعہ لوکا دنیا او چکن جن کھنٹو اے جن ہاں اوناری احماری آلوں ایمی پھر اوناری پھت میا احمایوینی پھت میا ہاں تی لوکا دنیا او کھنٹو اے لوبے پھیارا نو حدیث اور ربو ماں رمان میں صلی اللہ علیہ وسلم کا امین شیر ٹوٹیاؤ ہا آخرت تی ٹھاورا ٹیمے میں سراؤ ایمان یو ٹھاوا لیا نے لوکا دنیا لے بیا نیرے لوکا دنیا ٹوکو نیو نیا با چوزا نیرے سوئیں ایلو گا کرو آن اور مورے ایلو تمانے میں صلی اللہ علیہ وسلم گا امین شیدو مورے ٹکھاو تمانے میں صلی اللہ علیہ وسلم ہا ہمائی بہن ٹکھون آو یاو توار اری ہمائی بہن ایما سویمی نیرے ایوری مسینی سو بین نیرے اوے ساری پیٹھار تمانے میں صلی اللہ علیہ وسلم کا صحابہ تاوکاری امین شیرے لا جا لا چی جا لوکا دنیا ہے نیگوں آ ڈابے لوکا دنیا ہے لاپا ٹینٹ موری اسوں آ ڈابے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے پہنے حدیث میں تمانے میں صلی اللہ علیہ وسلم کا حضرت ابو ہریرہ تکھیں امین شیرے آکورو اتیں ہو دنیا سورا بھالے پیا میں لا سو بیرو کھو دوار تمانے میں صلی اللہ علیہ وسلم کا مدینہ میو بھی معاشر امائی پون کھو دوار اری امائی پون ہے مالوری ہے اوگاؤں گو نی حسینی سبیے نی رے اوے ساری یوری پیٹھا تمانے میں صلی اللہ علیہ وسلم کا امیشر ابو حریرہ دمہ لوری ہے اوگاؤں گو نی ٹویلہ ینی اتینو اتشنی بیرو لوکا دنیا ما یمن جدی میولین جدی امیائی تھادلو دی اوگاؤں گو نیا لے دشنو میولین جدی یمن جدی دی اوگاؤں نی رے ما امیائی تھاگے اتینو دینی لوکا دنیا یہ لو باری پھننی دلو دی اوگاؤں گو نی رے ما لے دشنو لو باری لوکا دنیا یہ لو باری پھننی گے را پھر تایے میں دینی چی لے دی اوگاؤں گو نی ما ایے بیالے مشیو تالے مشیو ایوری ویشی ریڈی ایوری آلے یہ نینگے چالوں شیئی میجی پھر دعاوں ماں تمانے میں صلی اللہ علیہ وسلم کا صلی بھی امین شیر حسینی ریما ٹویلا اری مسینی آدھے چینوں آ ترو پوے بے یا چھپی اٹھا رہے ساگاں تو پوے ری پھر اداریا چوزا پنزانے گویچی ری شارے چینی امیائی پی بیرو چھٹے پیوٹے پیرو ڈاری می شی سا گے اگو اچھے نیچی لائے ہوٹ چھ نو الوں گو موئی چائی نیرے یاری ہا اگو انا زوری ٹھو نیلو لوری ہا اری انا یا ٹھو پیے گوں جا تمہارے میں صلی اللہ علیہ وسلم کا صلی اللہ پیرو امین شیرو مورے تمہا ٹوئی لا اوے سوڈی پیے ٹھارا ابھی میں ڈچائی نو آنی اوے سوڈیا ای میں ڈامے لا پارے ایاؤں سے میوزوں نے اوے ساگاؤں نے پھٹ یہ اوے سارے اسے میاں بیرو لودا یہ کو بھی لان شوکھے را ای میں دنی اچھے نے چیل ہے میں کو ماں پیٹھا رہے سو پیٹ نے بھی ڈیبا کا لیٹا ہے ہوبا کو لوین دوارے ہوبا کا لیٹا ہے ڈیبا کو لوین لار تمہارے میں صلی اللہ علیہ وسلم کا امین شیر ہوں گے حضرت عیسیٰ علیہ السلام کا امین شیر تھا رہا لوکا دنیا او اتین نینے کھونزاں مٹین لائنے ارا سروشن لوکا دنیا اتین ممی اچھوں اپشنے یو لو لائلے نو حدیث اور ربو ماں دمانے میں صلی اللہ علیہ وسلم کا امین شیرے یوٹیاو کا ممی اتین شنرے یو جگو لوکا دنیا لو بے تم علی دے سویں اللہ شمہ نے تو نے مپت دڑو اللہ شمہ کا تو ایا لے گو رے ماں نٹھا لائی دے تو ایڈیا نی یوں ٹھولو یا ماں مہو نمبر ٹی کا برو ما اسوں مت میں تو کار ما الوشم کا ٹھہ لائے میں تو برو ما اری تو کاری بیا بارا ایریاں ٹھو لو یا ما مہو نمبر نے کا برو ما آل بھو مشی رے الو ڈی رے ما الوشم کا تو ٹھہ لائے میں تو برو ما ایریاں نے یوں ٹھو لو یا ما مہو نمبر تو آ برو ما پیوا ما مہو دے لو اچھا دی سینے موری رے ما الوشم کا ٹھہ ٹھا لائے میں تو اری لو اچھا دی لو لو لا موری ٹاؤں ٹا موری رے یعنی برو ما ٹھو لو یا ما مہو نمبر لیا اری لو الو شمع کا الون شی لیا رے یی من جڈی رے ما ٹھے ٹھا لائی میں اری یی من جڈی ا بیرو ما پیے سوں ما مہو دا جاؤ ملو لو دا ٹیاو ہا لوکا ما اتت شین نے یی وجہ کا دنیا ما پھی آو
အလ္လာဟ်ရှိမဲ့နှစ်တပ်ဖို့အတွက်ဖြစ်ရမယ်အာခိရတ်ဖြစ်ရမယ်လောကဒုနီယာကိုလိုအပ်ချက်တစ်ခုအနေနဲ့ရှာဖွေပြီးလိုအပ်တဲ့လောက်ပဲကျွန်တော်တို့ကဒုနီယာအတွက်ကိုအချိန်ပေးရမယ်ကျန်တဲ့အချိန်တွေကိုကျွန်တော်တို့အာခိရတ်အတွက်အလ္လာဟ်နှစ်တပ်တဲ့အလုပ်တွေအတွက်ကိုကျွန်တော်တို့အချိန်ပေးရမှာဖြစ်ပါတယ်အလ္လာဟ်ရှိမဲ့ကျွန်တော်အားလုံးအမယ်ချင်းတုံးနေတဲ့တော်ဖီခ်ချင်